بلوچستان دمک ضلع پشیر شاہرہ پولیس لائن نزدیک کا ترا کی بتا ترا کے آسرا دو چک بیران چشکے 4 دا مردم ٹپی بھی تک پولیس ردا پشین ترا کا 5 پولیس اہلکار ہم ہوارا ترا کا چاک کشوشتو کی گاڑی موٹر سائیکلاں تاوان رستہ پنجاب جہلم اپاک پتن بتگی ویلا کانسٹیبل ہوار 4 مردم بیران ریسکیو بنشو نردا جہلم جی ٹی دگا ٹرک اور موٹر سائیکل نیاما ڈک ورگ آسرا 6 مردم بیران بھی تک ریسکیو بنشو نردا ویلا بیران بتگی نانی تہا 2 چک ہوارا آکے ڈھوک پڑھال دینے جو ہمنن بیتگاں ہمیں وڑا پاک پتن قصبہ دا 4L نزدیک کا گاڑی یا موٹر سائیکل گو ڈکوارتا پولیس ردا ویلا موٹر سائیکل سوار پولیس کانسٹیبل بیران بھی تک بلوچ یکجہتی کمیٹی سروک ڈاکٹر محرم بلوچ گشتک کہ ماں بلوچستان ہوار امک ایک دستی جونزے پلا مرضیہ کریں ماں اے وڑے پر کو پیر نہ کریں کہ منی تحریکے ہزارہ او پشتون تحریکے مارا درستہ ہوار بوگی اور جہد کریے ماں ہمہ چاگرد نشتگی اے تباہ بتا ریاست پمش کا جوڑ کنک بتا آکے محلو کا تحفظ بدا قلعہ عبداللہ ایکسیویٹر آپریٹر محب اللہ ٹیکی دیکھ بتا محب اللہ تو باتک زیہ کو رپستگی گاڑی اچھا 5 مردم رکھیں تک کور کمانڈر کوئٹہ ایکسیویٹر آپریٹر محب اللہ 5 لکھ کلدار انعام دا تک محب اللہ چکا بلوچستان ایجوکیشن پروگرام مدہ اسکالرشپ ہم دیکھ بھی تک پیپلز پارٹی صوبائی وسیع پلاننگ اینڈ ڈیولپمنٹ میر ظہور بلیری چاگردی رابطہ ویب سائٹ سماجی رابطہ ویب سائٹ ایک روتی بیان گشتک کہ بلوچستان دیب روی اسکیم انسرا بلوچستان کو دشمنی مترادفے شرپسند مردمتی دری واجہاں وشکن کے واسطہ بلوچستان تاروکیت لانگ دیگ لوٹاں بلے سرکار آئینی ردی مول مرادہ سو بند کنگا نئی میں مثلاً وزیر شہباز شریف نیمگچا بنگلہ دیش عبوری حکومت چیف ایڈوائزر محمد یونس نامہ نندی نوشتک ڈری کارانکار کے سیرابال کار ممتاز زہرہ بلوچا وتی بیان تصدیق کو تک کہ مثلاً وزیر بنگلہ دیش عبوری حکومت چیف ایڈوائزر محمد یونس نندی نوشتک نندی شہباز شریفہ حادثہ با جانی تعاون اور تباہی سرا ہمدردی و تشویش درشان کو تا مثلاً وزیر نندیا بنگلہ دیشی محلوق کو یکجہتی درشان کو تک اور جڑہن وحدہ پاکستان حمایت حکم کے پیشکش کو تک سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی وجد ردا نیک راہی نیمگا صوبائی حکومت دیگا یک ہاسے گام گیجی بلوچستان سرکارہ دیم رئی منصوبہ شفافیت یقینی جوڑ کنگے واسطہ سرجم کت کی اسکیمہ لس محلو کے دیمہ شنگ کنک بباں درائے ڈیویژن زاں گستگی مالی سال نیامہ سرجم کت کی منصوبہ پبلک کنک باں جارن کے ردا سروزی سیکریٹریٹ ردا گام گیج مقصد لس محلو کا دیم روی و منصوبہ نی بابتا سرپدی دیے گی گستگی روچا ایران شاہ یزدہ بس ویلا بیران بتگی مردم کلو کسارت کنک بتگاں آہانی میت جیک بعد شہباز بے سر کنک بتگ میت لاڑکان دین دیگ بتگاں نماز جنازہ محلو کی مزنی کے ساسا بار زرتا شابانہ چا آور جد کی مردم انگتا بازیات کنک نبیتگاں سرکاری دعوی آبید آور جد کی مردمانی بازیابی واسطہ ایچ پیش رفت نبوتک لیویز واقعہ شابانہ چا آور جد کی مردمان بازیابی واسطہ شوہاز برجا داشتا آور جد کی مردمانی تہا سیبرا کہولے 5 مردم ہوار ایدگا اب مردم ہم ہوارا رحیم یار خانہ ڈنگانی ارشا شہید بتگی 12 پولیس اہلکارہ ری شہادت مقدمہ مارچ کا تھانے ترچنک بتا ای بابتا پولیس گوشگی کی مقدمہ انسپیکٹر امجد رشید مدیت درج کنک بتا
पुलिस अगुश्त की मुकदमा आकोश शर और अंधड़ गेंगे यकससी यक जुर्मा हवार मर्दम नाम सद कनक बितगा मुकदमा नाशिरकारी कोश हावर जनक और ईदगा दिफात मद्दा तर्ज कनक बितक मुल्की मईशत दीम रवि वास्ता बिलू इकनॉमी SIFCA तरजीहात हवारा बिलू इकनॉमी वसीले मुआशी दीम रवि वास्ता कराचिया कॉलम कॉन्फ्रेंस इन लॉजिस्टिक 2024 बरजमदारक बिता हुकूमत नीमगंज यूटिलिटी स्टोर्स कॉरपोरेशन ने बंद करने के फैसले पर हजारानी कच्चा मुलाजमीन इसकी मोर जोनल ऑफिस देमा जहरशानी दर्शान को तक हुकूमत लूट को तक फैसले जुकवातर जूर भी मुलाजमीन गुश्तई महकमे 14,000 मुलाजमीन कोई अंची हुकूमती इदारे इशार शुमार मुनाफा बख्श इदारा भी ए दरगता जहरशानी कनो का गुश्ता के फैसले अच्छा योका माना बल्कि कंपनीज मुलाजमीन हम के माल सप्लाई करना बेरोजगार बा पंजाब और सिंध दुनिया में दमक कच्चे डुंगानी खिलाफ मसले कार्रवाई तैयारी करने की तक सरवरी सिंध मुराद अली शाह निमगचा कच्चे डुंगा गिरफ्तार करने हाथरा बलूचिस्तान सिंध पंजाब पुलिस हम ग्रिंची ऑपरेशन तजवीज़ दिए तक चुश्के दूमी निमगा पंजाब हुकूमत हाई वैल्यू टारगेट डुंगानी सरे निहाद 1 करोड़ खतरनाक डुंगानी दजगीर सरा 5 लाख कलदार इनाम मुकर्रर को तक बलूचिस्तानी गेशतरी जिला मरूची मौसम गर्म मरबूत भोगी गुमानी जबकि बेगया जो बार का गर्दनवा किरंदगू कगू और बितका महकमे मौसमियात रदा सूबाई दारुल हुकूमत क्वेटा गेश दर्ज हरारत 53 डिग्री सेंटीग्रेड रिकॉर्ड बितक जबकि कलाता गेश दर्ज हरारत 31 डिग्री सेंटीग्रेड दा सर बिता महकमे मौसमियात मुल्क के जनूबी दमगा तूफानी हौरे पेशगुशी कोता महकमे मौसमियात रदा 28 और 28 अगस्त कराची तेज हौरे गुमाने सब कराची अर्बन फ्लडिंग हम गुमाने महकमे मौसमियात रदा बांध 29 अगस्त न्यामा कराची हैदराबाद ठट्टा बदिर और थरपार करा तेज गौतगो हौरे गुमाने